دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر جاگہ نشتہ وش و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گوں گرتی مگے دار۔ شرپمنداں، مرچی پہ گپ جنیں تباہگ ءِ بارہ، عید ءِ موسم ءِ سیزن ءِ، مکرانی تباہگ ءِ بارہ کہ مکران ءَ تباہگ چون جوڑ کنگ بیت۔ اے پٹ پول کتگ نبشتانک ءَ گلزار گچکی ءَ کہ آئی ءَ تباہگ ءِ جوڑ کنگ ءِ سجہیں پروسس ءِ بارہ ءَ مارا گوشت۔ تباہگ بلوچی وردناں یک وش تامیں اور ربیدگی وردنے۔ اے بلوچستان ءِ کساس درستیں ہند و دمگاں اڈ کنگ و حب و شوق ءَ ورگ۔ البتہ اے چہ بلوچستان ءَ پہ سوگات مزن ہوری بزاں خلیجی ملکاں ہم روان دئیگ بیت۔ بلوچستان ءِ جتا جتائیں ہند و دمگاں اے جتائیں طریقہاں شر کنگ و ورگ بیت۔ اے نبشتانک کہ من شمئے دیما شنگ و تالان کنگ ءَ، من ایوکا مکران ءَ تباہگ ءِ اڈ کنگ ءِ وڑ و ڈول و چرائی ءَ جوڑ بوؤکیں وردن بزاں ڈشانی باروا گوں شما تران کناں۔ مکران ءَ تباہگ مزنیں عید ءِ یک وشیں سوگاتے۔ مکران ءِ ہمک جاہمنند ءِ آزگارے بیت کہ نیزگارے، درستانی دلدوستیں وراکاں چہ یکے۔ مکران ءَ کہ مزنیں عید نزیک بوان بیت، پہ قربانی ءَ پس و گوک ءِ پجیا گرانڈ ہم دارگ و پہ زور کنگ بیت تانکہ شری ءَ پیگی مان بیت۔ پرچا کہ تباہگ ءِ پجیا بھی پیگ کہ اڈ کنگ و چژک جوڑ کنگ بنت، باز تامدار و دپا بروک بنت۔ گیر آرگ کرزیت کہ مکرانی اسپیت پس ءِ گوشت ءَ چو بلوچستان ءِ سارتیں دمگانی جاہمننداں سک حبدار نہ انت، بلے پہ قربانی و تباہگ ءَ اسپیت پس ہوں دار انت۔ اسپیت پس چو کہ گرانڈ انت۔ چونائیگا تباہگ ہرچ موسم و وہدا جوڑ کنگ بیت، بلے اے گیشتر مزنیں عید ءِ سوگات انت، پمیشکا اے ہمک وہد و موسماں شر کنگ و ورگ نہ بیت۔ پرچا کہ پریشی ءَ اولی چیز کہ پکار بیت، آ گیشیں گوشت انت و آ وہدا پس ہم زورگ نہ بیت کہ مرچی باندا پس ءِ 50، 60، 70 ہزار لکھ ءَ تک رسیت۔ مزنیں گپے گوشت نہ زکیں زمانگ ءَ ہر کس ءَ پہ ارزانی دست کپتگ، نے کہ مرے زمانگ ءَ پہ آسودگی ہمک مردم ءَ رسیت۔ دومی گپ اش انت کہ تباہگ ءِ اڈ کنگ ہم باز جکانسری و ہنری ءِ کار۔ بزاں ہر کسی کار نہ، ہر کس پہ دیم تباہگ ءِ شر کنگ نہ زانت۔ اے یک ٹیکنیکل کارے و ایشی ءِ شر کنگ ءِ جکانسری ہوں ہمک روچ کنگ نہ بیت۔ پمیشکا عیدانی موسم ءَ ایوکا تباہگ جوڑ کنگ بیت۔ عید چوش کہ نیکراہی و شادہی روچے، ہمک مسلمان قربانی کنت و ہاوند ءِ رضا و وشی ءِ طلبگار بیت۔ پمیشکا عید ءَ گوشت باز بیت۔ زمانگاں ڈیپ فریزر و فریج نہ بوتگ۔ قربانی ءَ پد پشکپتگیں یا چہ ہمساہگ و سیاد و مردماں رستگیں گوشتاناں ہراب بوگ ءَ رکینگ ءِ ہاترا اشانی پہازگ المی بوتگ۔ پریشی ءَ اہدی بلوچاں انچیں طریقہ یے شوہاز کتگ کہ چہ قربانی ءَ پشت کپتگیں گوشت پہ کٹم ءِ لہتے روچاں بزاں ایر کنگ بہ بیت، پہریزگ بہ بیت، ہم مگئی۔ پریشی ءَ لازم بوتگ کہ گوشت تباہگ کنگ بہ بیت۔ و اے دود و رسم روچ مروچی برجاہ انت۔ شہری زندگی ءِ توکا خیر اے چیز نیست انت، نہ بوگ ءِ برابر انت، بلے بلوچستان ءِ ہمک دمگ و میتگ و باز جاگہاں ہمک لوگ ءَ تباہگ ءِ اڈ کنگ ءِ وتی رہبند و طریقہ انت۔ جاہے ایشی ءَ گوں ہشکیں واد ءَ اڈ کننت، جاہے گوشت ءَ گوں بزاں آئی ءِ پٹاں دور کناں و ایشی ءِ تباہگ کنگ ءِ واسطہ آئی ءَ صاف کناں۔ مکران ءَ ایشی ءِ جوڑ کنگ ءِ وتی جتاہیں طرزے کہ جہلا دیمترا بزاں ما ایشی ءَ گوں شما گوشنگو کہ چون جوڑ کنگ بیت۔ ایشی ءِ جوڑ کنگ ءِ وتی یک مزنیں کسیں رہبندے، ایشی ءِ واد کنگ، انار دانگ جنگ۔ اولی کار کہ ایشی ءِ کسیں واد جنگ ءِ، کہ ایشی ءِ واد چون جنگ۔ چہ درستاں ساری گوشت کہ واد جنگ بیت۔ پریشا گوشت پلک پلک کنگ بیت، چنڈ کنگ بیت، تالے یا لوئیگی ءَ ایر کناں، وادی پرشان انت تانکہ درنجگا مکٹیت و ہراب مہ بیت۔ واد گوشت ءِ آپ و ہون ءَ کشیت، ہشکی کنت۔ گوشت کہ تباہگ بیت، ٹنٹریت و کڑک بیت۔ بلوچ گوشنت، گوشت کہ کٹیت، وادی جننت، واد کہ گئیت گڑا چون کناں۔ اے بلوچی ءِ باز نامداریں کسیں بتلے، شما ہم اشکتا، واد گوشت ءَ کٹگ و ہراب بوگا نیلیت۔ و اگاں کسے ءِ گوشت چہ ردی ءَ ہراب بہ بیت، گڑا چے کناں؟ واد کناں۔ واد یک باز شریں چیزے۔ و دومی کہ ایشی ءَ کسے کنگ بی اناردانگ۔ اناردانگ ءَ شما زانت کہ انار ءَ کسے ہشک بی، دانگ ءَ کسے تاپ ءَ دینت۔ ناردانگ جوڑ بی۔ پہ مکرانی تبایگ ءِ اڈ کنگ ءَ مسالہ اڈ کنگ بیت۔ اے مسالہ چہ اناردانگ و وادا جوڑ کنگ بیت، جاڑیگ کنگ و دست ءِ گورا ایر کنگ بیت۔ اول سرا اناردانگ درشگ بیت، رندا واد ہوار گیجگ بیت۔ اگاں گوشت مزنیں پسیگیں گڑا پریشیا کم چہ کم 2 سیر اناردانگ زورگ بیت و کسانیں بی گڑا 1 سیرے منی ہیالا بس انت۔ اناردانگ بس انت۔ اناردانگ اگاں ترپشیں بنت تو شرتریں۔ ترپشیں اناردانگ تبایگ ءَ گیشتر تامدار کنت۔ اے تام ءَ سک وش کنت۔ اناردانگ کوہنیں مہ بنت، بلکیں تازگیں بہ بنت۔ تازگیں و شریں کوالٹی بہ بنت تاکہ آ گوشت ءِ کسے تام ءَ جوانتر بہ کناں و گوشت ءَ وش تام بہ کناں۔ تبایگ ءِ مسالہ شر کنگ ءِ واستہ اناردانگ و واد ءِ کارمردی المی انت۔ بزاں اے دوئیں چیز ضروری انت۔ البتہ باز ہند و دمگاں ایوکا گوں وادا ہم اڈ کنگ بیت، بلے آ تام کہ اناردانگ ئیگیں ایوکا وادے نہ۔ اناردانگ ءِ کارمردی تبایگ ءَ را دگہ تام و لذتے بخشیت۔ اے تام و لذت ہمے تبایگ ءِ وروک ءَ را گیشتر وشنود کنت۔ چہ درستاں پیش اناردانگ ءَ ساپ کناں، زورنت و روچے سرا تاپے دئینت، تانکہ اگاں ترنت گڑا ناسی مان آت کہ استیں آنی تام خراب مہ بی، گڑا الکاپی ءَ ہشک بہ بنت۔ ناسی بزاں تریں اناردانگ درشگ ءَ جنجال کنت۔ ہشکیں اناردانگ کمو یا واد مان کنگ و زورگ و تینوک ءِ سرا تاپگ بزاں روسٹ کنگ بہ۔ بلے ہیال دارگی انت سک مسوچ انت، نیم سوچ کنگی انت۔ تاپتگیں اناردانگ دانچوپ ءِ تہا کنگ و شری ءَ چوپگ و ہورت کنگ بنت۔ پیشی زمانگ ءَ اناردانگ ڈلوک و جنتراں درشگ بوتگ انت۔ بلے مرچی کجیں جنتر، کجیں ڈلوک، مرے زمانگ ءَ مشین، گرائنڈر ءَ استیں گپتگ و ایشی تہا مان کننت و ہورت کنگ بیت، بازار ءَ چکیاں درشگ بیت۔ بلے کلگ و کوچگ ءَ انگت کوہنیں طریقہاں درشگ بیت۔ اناردانگ درشگ ءَ بایدیں ہورت کنگ بیت۔ اگاں ڈال بیت گڑا گوشت تامدار نہ بیت۔ بزاں گوشت گڑا اناردانگ ءَ نہ چنت۔ پرچا کہ ڈالیں اناردانگ گوشت ءِ تہا نہ روت، نہ پتریت، آئی ءِ تام ءَ بدل کت۔ اناردانگ و واد ءَ ہور چو انی ءَ میننت، بزاں تر کننت، چو انی ءَ گوشت ءَ لونجانی کننت۔ آئی ءِ سرا پر شاننت، یعنی کسے اناردانگ و چی انت، گوشت چو تیار کنگ بیت۔ ما اے بابت ہم شمارا گوشیں کہ وہدے کہ اناردانگ وادی تو مکس کتاں، درشتاں، نوں اناردانگ ءِ تیاریں مسالہ یک کرے کسے ایر کناں، گوشت ءَ برنت، گیشتر دست ءِ یا کہ پاد ءِ گوشت ءَ زورنت، میزان میزان ءَ آئی ءَ کہ استیں کپ کپ کننت، کر کر کننت، پنک کننت۔ اے دگہ جاگہانی گوشت ہم پہ تبایگ ءَ برگ بنت، بلے جہد کنگ بیت کہ گیشتر سیدگیں گوشت کہ استیں بہ بیت۔ گوشت ءِ ہما جاگہ کہ چہ پیسرا تنک انت، آئی ءَ پارچ ءِ سرا چانک جننت، تانکہ مسالہ شری ءَ کسے ہمے تہا برو۔ گواتی شری ءَ بہ لگیت تانکہ ہراب مہ بیت۔ گوات ءِ ہم ایشی تہا یک بلاہیں کردارے است، وہدے کہ درنجگ بی گوات کسے آئی ءَ بہ لگی انچیں جاگہ تہا آپ بہ۔ گوشت ءِ ہما جاگہ کہ سک بز انت، آئی ءَ را پہ وڑ و ڈول بران کننت و تنکی کننت۔ تبایگ ءِ گوشت ءِ برگ ءِ ازم و کتکاری ءِ پجیا جکانسری لوٹیت۔ اے ہرکس پہ دیم اے کارا کت نہ کنت۔ و نے کہ اے مرے زمانگی زالبول اے کارا زاننت۔ زالبول بد مہ برا درست نہ، بلے گیشتر نہ زاننت۔ کزا یکے زانت۔ شہری زالبول چریشی پاک نابلد انت۔ پیشی زمانگ ءِ کلانیں مات و پیریں ولوک تبایگ ءِ گوشت ءِ شر کنگ ءَ سک زبر بوتگ انت۔ گوشتش انچوش پہ گشاد پلک پلک کتگ، مجال نہ انت ٹکرے جتا بیت۔ کتکاریں دستاں گوشت دل ءِ تبا تنک تنک ءَ چانک جتگ و تیار کتگ۔ نوں کسے مارا ایش اناردانگ ءِ کسے جنگ ءِ ہما کہ رہبند انت، ما لوٹیں کہ آئی ہم شمارا بوشیں کہ اناردانگ چون جنگ بیت۔ گوشت کہ برگ و تیار کنگ بیت، نوں پشت کپت ایشی ءِ سرا مسالہ جنگ، ایشی شری مسالہ جنگ، و ہمینچو مسالہ جنگ کہ گوشت ءِ وتی اصلی کہ ہما رنگیں آ چیر بتر بیت، سیاہ سیاہ بیت۔ پر ایشی ءَ درشتگیں کہ ہما اناردانگاں زورنت، مزنیں تالے ءَ کننت، نوں کمو وادی مان کننت، تامے چارنت کہ چون انت۔ اگاں ہوادگیں کمو وادی مان گیجنت۔ یات بدارت کہ تاپگ ءِ ساعت ءَ اناردانگ ءَ واد مان کنگ نہ بیت۔ تیاری ءَ پد ابزاں تہا واد ہوار گیجگ بیت۔ اگاں پیسرا واد مان بکنے گڑا آنی تام کسے بدلیت۔ و سچگ ءِ ہم ہترہ است۔ ایشی ءَ پد ساپیں پچ کہ راڑ راڑ کننت، ہمے راڑاں پچکانی گوشتاں بندنت تانکہ درنجگ بہ بنت۔ چریشی ءَ پد لوگ ءِ پیشگاہ ءُ کاپر ءِ کش ءُ کراں دراجیں سادے بندنت، گوشتاں ساد ءَ درنجنت۔ ہیال دارگ لوٹیت کہ گوشت اینچک جال مہ بنت کہ کچک ءُ پشی بہ رسنت۔ کیچ ءُ پنجگور ءُ ہواران ءَ تباہگ سک شر جوڑ بیت، پرچا کہ اے ضلعاں موسم ہشک ءُ درشک انت، گوات ءِ تہا نمبی نیست۔ بندنی دمگ چوش کہ گوادر، پسنی، جیونی، حب ءُ کراچی ءَ تباہگ ءِ شر کنگ ءَ دو بلاہیں جنجالاں۔ یکے نمب ءُ ساچانیں موسم کہ تباہگ ءَ ہشک بوگ ءَ نیلی، دومی کانگی ءُ گراگ کہ گوشت ءَ چلیننت ءُ ورنت، ہمے کہ دراتکگاں ساد ءِ سر۔ بندنی دمگاں تباہگ ءِ شر کنگ ءِ واستہ یا و گوشت برانڈہ ءُ بانی ءَ درنجگ بیت یا گڑا شپ ءَ ایشی ءَ را پلاسٹک پر کنگ ءُ ڈبگ بیت، پرچا کہ اے ہند ءُ جاگہاں نمب سک شلیت، تباہگ ءَ ہراب کنت۔ موسم ءِ بلاہیں یک اثرے ہم بی اے سرا، مطلب تباہگ ءِ جوڑ کنگ۔ اگر گرماگی ماہ ءُ روچ انت گڑا اے تباہگ ہپتگے داں 10 روچ ءَ ءُ 15 روچ ءَ بالکل تیار بیت۔ زمستان ءَ کمو گیشتر مدت ءَ تیار بیت۔ بلے اے نیام ءَ وہد پہ وہد ءَ چارگ ءُ تپاسگ لوٹیت کہ باریں ہشکیں تیاریں تباہگ یا نہ۔ اگاں تیار انت گڑا گرادگ ءُ ورگ۔ ایشی تام سک باز وش۔ نوں اے تباہگ مطلب ورگ چی جوڑ بیت ایشی سرا کہ استیں ہمک تباہگ ہمک دمگ ءُ میتگاں تہر تہر ءَ جتاہیں طرز وراک ڈش جوڑ کناں، بلے چے چے جوڑ بنشتا؟ یکے وا مطلب بٹیں کہ تباہگ ءُ بٹ کہ استیں مکران ءَ، اے کہ استیں سک باز نامدار انت کہ مطلب تو اگاں کسے تئی کرا مہمانے یا آ روچا کہ استیں لوگی ءَ کہ استیں تباہگ بٹ جوڑ کنگ، بزاں شاہی وراک کہ استیں جوڑ بیت۔ بٹ ءُ تباہگ۔ History maker Balochi.